بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الشيخ عبد الرحمن بن حسن آل الشيخ رحمهم الله، في الباب 29 باب ما جاء في الاستسقاء بالأنواع. ملو باب لاي هنا عندي درس أيتنا المسألة، ونواصل إن شاء الله. قوله والاستسقاء بالنجوم لأربع في أمتي من أمر الجاهلية بلو نبيات صلى الله عليه وسلم يتناقروا حديث، والحديث في صحيح الإمام مسلم اسمه يشرحون يعلق، أي نسبة المطر إلى النوء. الاستسقاء بالنجوم مالت زناب ما استقات ودنو نوء سيفسروا وهو سقوط النجم. نوء مالت كوكبو مودكو مقباتو مالتو እንግዲህ سقوطم طلوعم من ይባላል ብለናል። شباب من الأضداد ሆኖ ነው ይባላል። ናአ بعد ናአ ቀሩበ ለሁሉም ስለሚሆን አንዳንዶቹ ينسبون المطر إلى الغارب أي الساقط، ሌሎቹ ደግሞ ينسبون المطر إلى الطالع ቢበዛ አንድ መንዚላ ሲገባ በዚህ ሌላ ሙቃቢል ምን ያደርጋል ብለናል፣ ይወጣል። ስለዚህ الاستسقاء بالنجوم مالت نسبة المطر إلى النوء وهو سقوط النجم. يسالفنا حديث هلست اللي دقموا لنا وهنا ملزهم دليل سلاميهم. كما أخرج الإمام أحمد وابن جرير عن جابر السوائي رضي الله عنه، جابر بن سمرة المعروف الصحابي الشهيد، قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول أخاف على أمتي ثلاثا: استسقاء بالنجوم، وحيف السلطان، وتكذيبا بالقدر. ألفال بقرب حديث ضعيف جدا، رواه أحمد أمستنى زتنا قصلا إلى وابن أبي عاصم في السنة 324 حديث، وأبو يعلى إشارة 163، والطبراني في الكبير عند شيء 853 في معجمه الكبير، وفي الأوسط عند شيء 873، والبزار 381 كشف من طريق محمد بن القاسم الأزدي قال حدثنا مطر عن أبي خالد الوالبي عن جابر بن سمرة مرفوعا، ومحمد بن القاسم ضعيف جدا وبعضهم كذبه، وله شواهد واهية سبق بيانها. شواهد እንግዲህ لا يتقوى بها ማለታቸው ነው። وهي ደካማዎች ሸዋሂዶች አሉት። ሐዲሱ ተخريجu ቀሪበን አልፏል። ስለዚህ እዚህ ማን ነው ጃቢር ኢብኑ ሰሙራ አስዋኢ ያስተላለፉት ሐዲስ የአላህን መላእክተኛ እንዲህ ሲሉ ሰምቻለሁ፣ በኡመቶቼ ላይ 3 ነገር እፈራለሁ አሉ። አንደኛው እንግዲህ استسقاء بالنجوم نسبة المطر إلى النجم، ሁለተኛው وحيف السلطان ظلم الأمراء، وتكذيبا بالقدر። ይሄ ሁሉም እንግዲህ ተገይቷል ብለናል። ሐዲሱ ሰነደን እንኳን ባይሰብት ማዕናው ثابت። طيب ስለዚህ استسقاء بالنجوم كحديث راسه 4 ነገሮች ኡመቶቼ ውስጥ من أمر الجاهلية ናቸው፣ አይታዋቸውም። እንግዲህ بعض الأمة ተገብሯቸዋል ማለት ነው። فإذا قال قائلهم مطرنا بنجم كذا أو بنوء كذا قالوا ሲሸርሑ ከነሱ አንደኛው ባይ ያለ ጊዜ مطرنا بنوء كذا أو مطرنا بنجم كذا በዛ አይነቱ ነው በዛ አይነቱ ነጅም ዝናብ አገኘን፣ ዝናብ ጠጣን፣ ዝናብ መጣልን ያለ ጊዜ አሉ إما أن يعتقد أن له تأثيرا في نزول المطر،
ኢባዩ ይሄንን የሚለው አካል ሊያምን ነው አሉ ለዛ ለነው ወይም ለነጅሙ ተአሲር አለው ብሎ ዝናብ በማውረድ ዝናብን የማውረድ እንግዲህ ችሎታ አለ ብሎ ኢዕቲቃድ ሊያደርግ ነው አሉ ይህ ከሆነ فهذا شرك وكفر مخرج عن المله ይሆናል ኩፍሩን አክበር ይሆናል ይሄ ነው ነጅምም ሆነ ሱቁጡ ዝናብን ኢጃድ የሚያደርገው ዝናብን ተአሲር የሚያደርገው እሱ ነው ካለ ኩፍሩ እንግዲህ ምን ይሆናል እየተባለ ነው አክበር وهو الذي يعتقده أهل الجاهلية أهل الجاهلية የሚያምኑት ይሄንን ነበር تأثير الله إلى كوكب في نزول المطر كاعتقادهم أن دعاء الميت والغائب يجلب لهم نفعا أو يدفع عنهم ضرا هذا كثير من المنتسبين إلى الإسلام يعتقدون هذا الاعتقاد الكفر ميت دعاء ما درجاتش ويروكن يذكر بقوله يللون سو ملمناتش ጥቅም ያመጣልናል ብለው እንደሚያምኑት ሁሉ ወይ ደግሞ አው يدفع عنهم ضرا ጉዳት ይከላልናል ብለው እንደሚያምኑት ሁሉ أو أنه يشفع بدعائهم إياه ስለጠራነው ወይም ሹፋዓ ወሳኢጥ ይሆኑልናል ብለው እንደሚያምኑት ሁሉ فهذا هو الشرك الذي بعث الله رسوله صلى الله عليه وسلم بالنهي عنه وقتال من فعله يا أين الشرك يا جماعة الله سبحانه وتعالى ملاكتنياو محمد صلى الله عليه وسلم يلاكو ይሄን አይነት ሽርክ እንግዲህ ከዛ አይነት ሽርክ እንዲያስጠነቅቁና አስጠንቅቀዋቸው ሲያበቃም ቢያሉትን ደግሞ ሰይፍ እንዲመዙባቸው ቂታል እንዲያረጓቸው አምዋለሁም ወዲማአሁም እስቲባሃ እንዲያረጉ አላህ Subhanahu Wa Ta'ala ረሱሉን የላከው እንደ አይነት ሽርክ ለመዋጋት ነው كما قال تعالى وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين كله لله الأنفال 39 والفتنة الشرك قاتلوهم ضمير قليل للمشركين مشركوችን ተጋደሏቸው حتى لا تكون فتنة እስከማትገኝ ድረስ ማለት ሽርካቸውን እስከሚተው ድረስ ويكون الدين كله لله كله እንግዲህ في الأنفال አለ البقرام ላይ እኮ አለ አያው قاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين طيب زدنا سوستنا من هنا المهم هنا انقص لا يلا في سورة البقرة كله يلم بقرة لا كله يالله أنفال لا بلن في التفسير أيضا نبهنا على هذا بدي من قراون سورة لب بلن تفكر أرجن من مساسلو آياتين مفرز على لب شاهدات أو استشهاد دليل ما متاتاتشو ይሄንን اعتقاد የሚያረክ ከሆነ ነው ወይም ነጅሙ تأثير አለው لنزول المطر የሚል ከሆነ እንግዲህ አቂዳው ተበላሽቶበታል ከአላህ ሌላ ሙጂድ ኻሊቅ እያሰበተ ነው ሽርኩም ደግሞ የሚሆነው ምንድነው في الربوبيه ከሆነ ይሄ ነው ምንድነው የሚሆነው ሽርክ في الربوبيه አንዳንዶች እንግዲህ ዱዓ ያረጋሉ ነጅሙን ነውን አጠጣን ብለው ደግሞ ዱዓ ያረጉታል ይለምኑታል ይሄ ሽርክ ምን ይሆናል ደግሞ ይሄ ሽርክ في العباد ومعه شرك في الربوبيه ايضا አንተ መخلوቅን የማይችለውን ነገር ይሄን አርግልኝ ብለህ ያ ብለህ ከጠራው في الالهيه في الربوبيه ምን ያረክን كثير من المنتسبين الى الاسلام እኮ ይሄንን ነው የሚያደርጉት ይደርሳሉ ተቀብረው ታጥበው ተከፍነው ለህድ ውስጥ ገብተው ሲኒን አደዳ አስቆጥረው ይሄ ነው ያሉ ተውሂድ ሰው ሙጅተማዑን ያ ደግሞ ረድ ሲደረግባቸው ሐቂቃ አላህ ያለው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ያሉት የተላኩበት ዲን ሲነገር ደግሞ ሌላ ቀጥል ስም ያወጣል ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተላኩት እንደ አይነት ሽርክ እንዳይሰራ ለማስጠንቀቅ እንቢኝ ብሎ እንደ አይነት ሽርክ የሚሰራውን ደግሞ ቂታል ለማድረግ ለዛ ነው የተላኩት አላህ Subhanahu Wa Ta'ala ረሱሉን የላከው ይሄን አይነት ሽርክ ለማስጠንቀቅና ይሄን አይነት ድርጊት የሚያረጉ ሰዎችን ለመታገል ለመፋለም ነው
ስለዚህ አንደኛው ይሄ ነው ተእሲር አለው ነውኡ ወይ ነጅሙ ብሎ اعتقاد የሚያረግ ከሆነ አስለን ኩፍርነቱ واضح ነው وإما أن يقول مطرنا بنوع كذا مثلا ليلي ይችላል አሉ ሲል عبارውን ሲጠቀመው مطرنا بنوع كذا ይላል لكن مع اعتقاده أن المؤثر هو الله وحده ዝናብ የሚያመጣው ዝናብ የሚወስደው አላህ ብቻ ነው ብሎ ማመኑ ጋር لكنه أجرى العادة بوجود المطر عند سقوط ذلك النجم እንግዲህ ነጅሙ መውደቁን ወይ መግባቱን ምን ያረጋዋል ሰበብ لنزول المطر እንግዲህ አላህ ሰበብ ያላረገውን ምን ያረገን ሰበብ ይሄ ከሆነ ይሄም خطر አለው لكن ከቀደሙ እንግዲህ ቀለል ይላል ይሉን الله عادتنا أفصال بوجود المطر زناب بمجنيته عند سقوط ذلك النجم يا مطرنا بنجم كذا مطرنا بنوع كذا يالو نجم السبا مودك بمقباته بزا سببنا وزناب اندمت أم يرقوا الله أمل أمنة نوروت بزه بكلهم لتكاموا يشلال عبارة والصحيح أنه يحرم نسبة ذلك إلى النجم ولو على طريق المجاز بمجاز من قد إمكان بيهون نزول المطر ودا نجم ودا كوكب ما استقات حرامنا ويتكلكلنا فقد صرح ابن مفلح في الفروع كتاب سمنه بأنه يحرم قول مطرنا بنوع كذا مالت حرامنا بلو تصريح تناقروا على الفروع مبالو كتاب الله ابن مفلح انقدي من الأئمة الحنابلة أو من أئمة الحنابلة وعلمائهم وجزم في الإنصاف مبالو كتاب الله يدقمو قررت أرقو تناقروا بتحريمه ولو على طريق المجاز ولم يذكر خلافه حرامي هنا لا يهون من خلاف الكرم على تحريمه هنا ولو على طريق المجاز نسبة ولو على طريق المجاز إن كان بيهون مطرنا بنوع كذا مالت قطعا وجزما حرام ነው የሚል እንግዲህ ሁለት كتاب ላይ الفروع የሚባለው الانصاف የሚባለው كتاب ላይ ስለተናገረ حرام ነው الصحيح من الاقوال مطرنا بنوع كذا ሲል ሰውየው تاثيرون እንኳን ለነጅም ባያረግ مؤثر الله وحده لا شريك له ነው ብሎ سبب ነው እንኳን ቢል استعمال ይሄንን ማለት حرام ነው حرام يونبت مكنايت وذلك إيه حرام يونبت مكنايت أن القائل لذلك يعني ملاكال مطرنا بنوع كذا ملاكال ناسب ما هو من فعل الله تعالى كالله سرى يهونه النقر استقتوال الذي لا يقدر عليه غيره شوف زنا مورد مثال يلم لازم مسلمنا نميلوت ግን አለ ይላል የኛ ሸዎች የዝናብ መጋዘን በእጃቸው ነው ስማቸው ከተጠራ ዝናብ ይወርዳል እነሱን ድስቱር ካላልክ ድርቅ ከዚህ የበለጠ ያሸባብ ሽርክ ምን አይነት ሽርክ አለ ከዚህ የበለጠ ሽርክ في الربوبيه ስለዚህ የአላህን ስራ ከአላህ ሌላ ያለ ሊያረገው የማይችለውን ተግባር ወደ ማን ነሰበው ወደ መخلوق ነሰበው الذي لا يقدر عليه غير الله سبحانه وتعالى إلى خلق ودا خلق نسبه ودا خلق بمعنى مخلوق نو مسخر لا ينفع ولا يضر ولا قدرة له على شيء من ما يشيل ودا نجم ودا نو فيكون ذلك شركا أصغر والله أعلم اعتقاد كان يجري تأثير على اللوباي على سبيل المجاز كان بيهون مطرنا بنوع كذا ملون عبارة متكم አይቻልም ኢላው እንግዲህ አሁን ያሉት ነው ስለዚህ مطرنا بنوع كذا بباء كون አይቻልም ብለናል قطعا باء እኮ عدة معاني ያላት ያጀብ الباء لها معاني عدة سببيات ሆናለች ለሙሳሐባት ሆናለች ለእስቲዓናት ሆናለች ስንት ዘከርና አሁን እንኳን ያጀብ በዚህ ማዕና እንኳን ይመጣልና ሸርሑ ዙሁላ በባ አይቻል በፊ ከሆነ ፊ ምንድናት ነው የምትባለው ዘርፍያ ናት እሱ ከሆነ لا بأس به طيب
قوله والنياحة على الميت النياحة بلوال نبيات صلى الله عليه وسلم زارات نقروت وسط نياحة أي رفع الصوت بالندب على الميت جماري وضرب الخدود وشك الجيوب والدعاء بدعوى الجاهلية لفظ الحديث قلت نياحة مالك دمسن كف مادرك بالندب على الميت مالك يميتون انقدي محاسنون منون يقطعتموا يانسوا دمسن كف ارغو مالكس نياحة يبالال وهي من الكبائر لا من دين لأنها تسخط لقضاء الله نياحة يا الله مستاني مطلات يا الله مستاني مطلات دغمو كل وذلك ينافي الصبر الواجبة وهي من الكبائر نياحة كمن قطرات يا جماعه እንግዲህ ቃዒዳኩ አስቀምጠውልን أي ذنب ترتب عليه الوعيد يوم القيامة من دنو بلنا كبيرة نبينا صلى الله عليه وسلم في الحديث لا والنائحة إن لم تتب قبل أن تموت تقام يوم القيامة وعليها سربال من نبينا من قطران ودرع من جرى تلك وعيد تلك ذاتها وانجلو صغيرة بيهون وعيد أي الرتببت من نبر سلذي نياحة تعرفوا يا شباب كل ما حيج المصيبة نياحة يبالا شيخ الإسلام ابن تيمية نياحة نقدر تعرفوا سوتش الله أيام الساتشو جاء بتعريف أشمل مصيبة مياستاوس مصيبة ميكسكس تزم مياسبل نجر هلو من يبال الله نياحة يبال الله لما بلاد ميت بوتا ينكو أن تاكلوا مسبسب نياحة بدن قطروا نقدر إلى العدو التابعي يهيج على المصيبة ولا ما يهيج على المصيبة يهيج على المصيبة مصيبة انقدي يا شباب شله صبر أرقى الله سبحانه وتعالى أجر ما تبقنا يا الله أنا أجر يعني المصيبة ميقص لنجر بمولو تسرع ميهون أبابالي ميهون ما أنم نجر يهون يعني ميقص قدي يتشيزي تيجي يا شباب تقتلاتشو عليكم سوتشو يقت أتمين دي هاينة سويين دي هاينة سلزي بدنيا علي بصبر سترت نفسها الله سبحانه وتعالى الجزاء من جنس العمل وبزاء بتبالو قطعت ميقطعت لزانا ان النياحة من الكبائر نو من الكبائر يهونبتن سنقروا لشدة الوعيد والعقوبة ذاتشاونا قطعتو بطعام يبرتا سلوهنا نياحة من الكبائر ناتيالنا ولزانا قوله النائحة إذا لم تتب قبل موتها بلو انقدي قبل موتها إذا لم تتب قبل موتها كم لو دقموا من الردة فيه تنبيه على أن التوبة تكفر الذنب وإن عظم ليلا هنا مكزين الردة لنا له نياحة من مهنوا كبيرة مهنوا لكن بتوبة جاء التابسم يتبالكون توبة ما يسفلقوا من دلنا أما السيئات الصغار تكفرها الحسنات من الحسنات يذهبن السيئات قن الزلاي كالتوبتك بلو نبياتين صلى الله عليه وسلم شرطوا كزهم نياحة من الكبائر مهون إن الردالن كوعدنا كعقوبة من شدة العقوبة عند من الردال من هذه الجملة من الردالن نياحة كبيرة مهون ثلاث ليلة ساتهم يستمرون إذا حديث للذهب بابا الله تنبيه اللبت على أن التوبة تكفر الذنب وإن عظم وانجلوا من انقوان بيهونا كباد وانجلوا انقوان بيهون كتوبت قدي كشرك ككفر يبلتك وانجلل يا وانجل عندنا قطر من دنو كفرنا شرك تتو شركون كفرون كسلمة كأمنا من يهونا الله سبحانه وتعالى يابس اللتا سلزي توبة ذنب عندما تستر عندما تاسابس تنبيه اللبت حديثه كباد انكوان بيهون هذا مجمع عليه في الجملة قدي تفاصيل الله انكوان بالله أيو عمو جملة أقلل على ملكو أي ماج توبة وانجلن عندما تكفر اسمع مالو
وتكفر أيضا بالحسنات الماحية والمصائب ذنوبوች አሳባሽ በሆኑ ሐሰናቶችና በመصائب በመከራም ወንጀሎች ይታበሳሉ ودعاء المسلمين بعضهم لبعض ከፊሉ ለከፊሉ ዱዓ በማድረጉም ወንጀሎች ይሰተራሉ ይታበሳሉ وبالشفاعة بإذن الله الله ለሻለትና ለፈቀደለት አላህ ከፈቀደ በኋላ ባለ ሸፋዓም ወንጀሎች ይማራሉ وعفو الله عمن شاء ممن لا يشرك بالله شيئا ሌላ በአላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ بفضله عفو ካለ ወንጀል ኑሮ በዛም ይታበሳሉ ባይሆን شرط ألا يكون ذنبك شركا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما طيب سلازه انقدي مكفرات الذنوب بزوالو من بين هذا حديث لا يتذكره انقدي التوبة سلازه الله سبحانه وتعالى بزو آيات لا ودى توبة باروچن التارة والمقبل علينا إن وصلنا بإذنه شهر رمضان المبارك على الأبواب نو يتوبة قزينا توبة هلهم ساعات قزيونه ما لم يغرغر توبة يتشالال لكن عندان دي مناسباتوች ላይ ደግሞ እንዲሁ ቁሽሽ ብለን مناسباتوች መምጣት የለባቸው መተውበት አለብን خصوصا በሽርክያት በቢድዕ የተሞከረ አካል ካለ አናንያ ወአይረባ ማያዋጣው ቢድዓውን ትቶ ሽርክያቱን ትቶ አቂዳውን አስተካክሎ መንሃጁን አስተካክሎ شهر رمضان المعظم መጾምና መቆም ይተበክብናል ሁላችንም አላህ በሰላም ያድርሰን ስለዚህ ተውባ ወንጀልን ትልቅ እንኳን ቢሆን እንደምታሳብስ ተንቢህ አለበት ያባባ ለዛው ላይ ያዙት ርዕስ እንግዲህ ደሊል ያመጡ وفي الحديث عن ابن عمر ابن عمرو የሚላል የለም ከራው በኋላ ዋው ይጻፋል የለም ሁሉም ንስኻ ابن عمر ነው የሚለው حديث እንግዲህ ያሸባው ሰነዱን ሻም የሚያወሩት ሻሞች ናቸው የአብዱላህ ኢብኑ ዐምር ሐዲስ መሆኑ ነው እንጂ ሙስነድ ኢብኑ ዑመር አይደለም የሚለው አሉ ሐዲሱን እንግዲህ መሷድር ታያላችሁ ከቀራውት በኋላ እዚህ የጻፉ መሷድሮች ስለማይ እነዛን መትሎች ታያላችሁ وفي الحديث عن ابن عمر مرفوعا عن ابن عمرو ነው ያልነው ان الله تعالى يقبل توبة العبد ما لم يغرغر رواه أحمد والترمذي وابن ماجه وابن حبان قدي حديثه زين متنني اسكت شرح ملو فتح المجيد عن ابن عمر ነው ከሳቸው مرفوع ማለት ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐዲሱን مرفوع አድርገው ان الله تعالى يقبل توبة العبد የባሪያውን ተውበት ይቀበላል ما لم يغرغر غرغራ እስካልደረሰ ድረስ غرغራ ማለት እንግዲህ ይሄ ሩሁ ሊወጣ እዚህ ሁልቁሙ እስካልደረሰ ድረስ ዛም ቁርአን ላይ ምንኮ ይላል وليست التوبة للذين يعملون السيئات حتى إذا حضر أحدهم الموت قال إني تبت الآن ነው የሚለው ሌላ ነው አያው ያሸባ ስለዚህ እዛ ላይ ከደረሰች በኋላ ሙዓየና ይባላል إذا عينت الحقيقة توبت يلا ስለዚህ እዚህም ላይ ما لم يغرغر الله سبحانه وتعالى የባሪያውን ተውበት ይቀበላዋል ስላሉ ይሄ ወቅት እስካልመጣ ድረስ ባቡ ተውባ እንግዲህ መፍቱህ ነው فضل الله واسع እና الله سبحانه وتعالى على لسان نبيه صلى الله عليه وسلم بهذا الحديث توبة يقابزننا يتران ይህ ሰዓት ከመድረሱ በስተፊት መተውበት አለብን طيب حديث اسناده حسن رواه الترمذي 3537ኛ ሐዲስ ነው ይላል في جامع الامام الترمذي አያት ነው እሳቸው ابن عمر ይላል መሰለኝ وابن ماجه 4253 እሳቸው ደግሞ ابن عمرو ይላል ሰነዱ ሻሚ ነው ብለናል ابن عمر እኮ ያሸባብ መኪና መዲና ነው የሚባሉት شام لم يسكن الشام عبد الله بن عمر بخلاف ابن عمرو عبد الله بن عمرو ስንት ሀገር ቆጥረንላቸው አላጀበ እሳቸው
መኪም ናቸው መደኒም ናቸው ጣኢፊም ናቸው ሻሚም ናቸው ምስሪም ናቸው ስለዚህ አብዱላህ ኢጥላቅ ከተደረገ من الصحابه في سند الشامي او المصري ابن عمرو ናቸው እኮ ተብሎ ብለና ለምን شباب عبد الله في السند البصري ابن عباس ናቸው ብለና ለዛ የተባለ في السند الكوفي ابن مسعود ስለዚህ የሰውዬ ሻሚ ወሳቸው ابن عمرو ስለሆኑ ابن عمرو بن العاص ከሳቸው የሳቸው مسند መሆኑ ነው ሷቡ ይላሉ እንግዲህ من السنن الاربعه ترمذينا ابن ماجهን ጠቅሰዋል መትኑን እዛ ላይ ታያላችሁ واحمد ሁለተኛ 130 ሁለትና 153 وابن حبان 628ኛ حديث وابو يعلى 5609 والحاكم አራተኛ 257 وغيرهم من طريق عبد الرحمن بن ثوبان عن أبيه عن مكحول عن جبير بن نفير عن ابن عمره አሁንም በዚሁ ابن عمر ይያሉ አሁን የተጠቀስናቸው ሰነዶች ያ ሸባብ ሻሚዮች ናቸው ስለዚህ ابن عمرو መሆኑ ነው ارجحوا وعبد الرحمن بن ثوبان حسن الحديث وحسنه الشيخ الألباني في صحيح الترمذي صحيح الترمذي ሶስተኛ 375 ገጽ حسن ነው ብለውታል ይሄንን ሐዲስ ስለዚህ እንግዲህ من احاديث الشرح ነው من احاديث المتن አይደለም ይሄንን ሸሩን ሲያብራሩልን اذا لم تتب قبل موتها ملوث ገባ ብለው ተንቢህ አለበት ተውባ تكفر الذنب ولو عظم ማስረጃ ይሄንን ሐዲስ አመጡ እንግዲህ ይሄ ለእያንዳንዳችን የተገደበ ገደብ ነው ብለዋል ሁለት ገደብ እኮ ነው ያላት ተውባ አንደኛ ቀይድ ወይም ሸርጥ ዓም አለ ያ ከመጣ ማንኛውም ግለሰብ ምን ማድረግ አይችልም መተውበት አይችልም ወሆ طلوع الشمس من مغربها ይሄም ተዘክሯል في اواخر الانعام ብለና ያ ከታየ በኋላ ያ ሸባብ የሚያምን ሰው የሚተውበት ሰው ከዛ በኋላ የለም የሚጠቅመው ነገር የለም ይሄ ዓም ይባላል ይሄ ገርገራ ግን خاص ነው እኔም ገርገራ የሳደርስ መተውበት እችላለሁ የኔ ገርገራ መድረስ ያንተን ተውበት ምን ያረግብህ አያግድብህም ላንተም ያንተ ገርገራ ለዛም ስለዚህ የኛው خاص ያኛው ምን ይባላል ዓም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን እድል ሰጥቶናል መጠቀም አለብን قوله تقام يوم القيامة وعليها سربال من قطران ودرع من جرب قال القرطبي صاحب المفهم أبو العباس ناج السربال واحد السرابيل سرابيلهم إلى الكذا في أواخر إبراهيم من قطران وتغشى وجوههم النار سرابيل እንግዲህ ቁምሳን ወይ ደግሞ ቁሙስ ማለት ነው ሲርባል ከሆነ ቀሚስ ሙፍረድ ነው ስለዚህ ሲርባል ማለት የሰራቢል ሙፍረድ ነው አሉ وهي الثياب والقمص አልባሳቶችና ቀሚሶች ማለት ነው እንግዲህ ቀሚስ የሚሉት እነሱ ይሄንኛ ጀላብያ የምንለው يعني انهن النوائح يلطخن بالقطران የቀጥራን እኮ ያጀባ በሌላ አባባል ዝፍትም ይባላል አንዳንዶች ምን ይሉታል ዝፍትም ይሉታል ስድብም ነው ይሳደቡበታል አረቦች ያጀባ በሆነ ደስ ካላለው ሐረካ ስራ ምናምን እንተ ዝፍት ይላል እዚህ ተቀሙት አይተቀሙት والله اعلم ተቀሙታል እዚህ ስለዚህ እሱን ከዚህ እስከ ግሯ ይለቀለቁታል ማለት ነው አሉ አልቁርጡቢ አቡ العباس يلطخن بالقطران فيكون لهن كالقمص يا قطران እንደ ቀሚስ ይሆንላቸዋል حتى يكون اشتعال النار باجسادهن اعظم እንግዲህ ያንን ቀጥራንን ሰውነቷን እንደ ቀሚስ ልቅልቅ አድርጎ ዳር እስከ ዳር ጀሃነም ሲያስገቧት እንግዲህ احتراق ምን ይሆናል በጣም اعظم እንደው ورائحتهن انتنه حتى يكون اشتعال النار باجسادهن اعظم اشتعال እንግዲህ يكون سمنه اعظم خبره
ورائحتهن أنتنا من عطف المعمولين على المعمولين لعامل واحد وعاطف واحد وذا جائز بالاتفاق من له انقدي رائحتهن ملو اشتعالوا بملو يتعاطفان أنتنا ملو أعظم بملو يتعاطفان والعاطف الواو عند عاطف مالت واوانا لعامل واحد مالت يكون نات ሁለቱም ላይ ምሳል ስለዚህ ይሄ ይቻላል ያንን ካልፈለግን ደግሞ من عاطف الجملة على الجملة ካረግን ورائحتهن أنتنو ይሄም ይቻላል لكن ያኛው ነው አውላው ይتبعوا وعلمهن بسبب الجرب أشد እንግዲህ ጀረብ ደግሞ ይሄ በሽታ አይነት ነው ብለናል በሱ ሰበብ ዓለሙ መታመማቸው በሳስ ሲቀጡ በጣም የበረታ እንዲሆን እንግዲህ ያሸባብ ወዒዱም ከበድ ያለ ነው ዕቁባውም በጣም የከበደ ስለሆነ النياحة من الكبائر ነው የተባለው ለዚህ ነው ስለዚህ صاحب المفهم በዚህ ፈስረዋል المفهم شرح صحيح مسلم ያለው ሰው የቁርጡቢን شرح ያያል وروي عن ابن عباس إن القطران هو النحاس المذاب كعبد الله بن عباس دقمو بصيغة التمريد أمرتوت قطران بمالت يتفلقوا الزا حديث لاي ناس هنو يتكلت أمالتنا السن انقدي سونتو على عندك أميس الدرق اللتال إيه ناس مالتكو يا شباب كما أي معادن وچاينتنا السن بسات يقلتنا ለዚህ ለናኢሃ የተሳተበት ለሞተችው ናኢሃ እንደ ቀሚስ ማለት ሰውነቷን እንዳለ ይቀቡላታል ማለት ነው እንደ ቀሚስ ይሆናታል ስናዱ ضعيف رواه الطبري 2997 ይላል من طريق عبد الله بن صالح قال حدثني معاوية عن علي عن ابن عباس فذكره عبد الله بن صالح ضعيف وعلي بن أبي طلحة لم يسمع ابن عباس ابن عباس إنما لا لم يسمع ابن عباس انقدي انقطاع مع الله سند لا ضعيف على وعلو لا بزه متعلق هنا ذكر ذلك الحافظ ابن كثير وغيره عند تفسير قوله تعالى يفاكي تعليق وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران إبراهيم كاربازتين اسكا أمسا ያንን ሲፈስሩ እንግዲህ ከብኑ አባስ ቀጢራን ማለት ምንድን ማብለው ፈስረዋል አሉ هو النحاس المذاب ብለው ፈስረዋል የሚል في تفسير الحافظ ابن كثير على تفسير سورة إبراهيم في أواخرها تفسير القرآن العظيم لابن كثير ያለው يا قال المصنف رحمه الله تعالى ولهما إلى البخاري ومسلم عن زيد بن خالد رضي الله عنه زيد بن خالد الجهني الصحابي المعروف قال صلى لنا رسول الله صلى الله عليه وسلم صلاة الصبح بالحديبية على إثر سماء كانت من الليل فلما انصرف أقبل على الناس فقال هل تدرون ماذا قال ربكم استفهام تشويكي بالا እንጂ ወህይ ስለማይወርድባቸው ሱሐቢ እንደማያውቁ ሱሐቦች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ያውቁ አላህ ያለውን የሚያውቀው እኮ ምን የሚወርድበት አካል ወህይ የሚወርድባቸው እሳቸው ብቻ ናቸው የሚያውቁ ግን በጥያቄ መልኩ አንድ ነገር ቀርቦ ሲፈታልህ ሲነገርህ ምን ይሆናል ብለና አውቃ في الذهن ስለሚሆን ያንን ፈልገው ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የጠየቁ قالوا الله ورسوله أعلم قال يقال الأول ضمير انقدي يرجع إلى النبي صلى الله عليه وسلم قال يقال الثاني فاعل يرجع إلى الله جل وعلا أصبح من عبادي مؤمن بي وكافر فأما من قال مطرنا بفضل الله ورحمته فذلك مؤمن بي وكافر بالكوكب وأما من قال مطرنا بنوء كذا وكذا فذلك كافر بي ومؤمن بالكوكب እንግዲህ ወለሁማ ለውላይም ገብተው رواه البخاري في الصلاة في باب يستقبل الإمام الناس إذا سلم السلامة ጊዜ ወደ መእሙሞች ዞር ማለት አለበት እንግዲህ ወደዛ ወደ ቂብላ اللهم أنت السلام ومنك السلام تبارك ذا الجلال والإكرام ብለው እንግዲህ ወይ ሶስት ጊዜ استغفارን የሚጨምሩም አሉ ያን እስከሚሉ ወደ ቂብላ ያን ካሉ በኋላ ዘወር ይባላል ወደ ሰዎች ሱናው እንግዲህ ያ ነው እዛ ሙሰላው ቀመጣለው ያለ ኢማም
ወደዛው ዙሮ አይደለም ቁጭ ማለት ያለበት ስለዚህ ኢማም ከሰላመተ በኋላ ማእሙሞችን استقبال ያረጋል በሚል عنوان በሚል ባብ ቡኻሪ ዘግበውታል وفي الاستسقاء في باب قول الله تعالى وتجعلون رزقكم أنكم تكذبون የሚለውንም ሲያብራሩ እዛም ላይ አምጥተውታል ቡኻሪ ሁለት ቦታ ሌሎችም እንግዲህ አጥራፍ ይኖሩት ورواه مسلم في كتاب الإيمان باب بيان كفر من قال مطرنا بالنوع ይሄ تعليق الفقي ነው እንግዲህ رقم الحديث እሳቸው አይቆጥሩም ይሄኛው مخرج رواه البخاري 846ኛ ሐዲስ ነው አሉ في صحيح الإمام البخاري وأطرافه የዛ አጥራፎች እንግዲህ ብዙ ይኖራሉ ማየት ከእነና 846 ስታይ ቡኻሪ ላይ ያንን ቁጥር አስቀምጦ ከዛ በኋላ አጥራፉ ብሎ ያመጣልሃል ይደረድራል ቁጥሮች ማለት ነው ወሙስሊሙን 71ኛ ሐዲስ طيب ወደ ተፍሲር الحديث እንመለስ ቡኻሪና ሙስሊም ለዘገቡት ሐዲስ ከዘይድ ኢብኑ ኻሊድ ከተሰኘ ሱሐቢ ተርጀማ ጭርም ቢሆን ያመጡልናል قال زيد بن خالد من يلالو صلى لنا رسول الله صلى الله عليه وسلم صلاة الصبح كلامته እንግዲህ بمعنى الباءنات ይላል صلى بنا ሙሂም የተፈለገው አመናን አሰገዱን ነብያችን صلى الله عليه وسلم እኛን አስከትለው አሰገዱን بالصلاه الصبح ማለት የሱብሂን ሶላት بالحديبيه حديبيه የሚባል ቦታ الاشهر فيها التخفيف ነው ብለናል ሚሸድዱም አሉ حديبيه የሚሉት እንግዲህ የስሞች ቦታ የስሞች የቦታዎች ስም በዛው እስካሁን ያላለ ያልተቀየረ አሁን حديبيه ያውቁም ይባላል ሹመይሲ ይባላል አሉ በአሁኑ ሰዓት ይሄ حديبيه 6ኛው ዓመት ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ዑምራ ረጋለሁ ብለው 1500 1400 ሱሐቦች አስከትለው ኩፋሮች በፍጹም አሉ ሙሽሪኩ ቁረይሽ ዘንድሮ በፍጹም አትገቡም የሆነ ቢሆን እንግዲህ ሱልህ አልሁደይቢያ የሚባል ቡኻሪ ላይ اطول حديث ወይ من الاحاديث الطوال ረጅም ሐዲስ ይዘረዝራሉ ቡኻሪ ዛለ طيب እናዛ ሱብሂን አሰገዱን እንግዲህ መሽሁሩ ወይም ራጂሑ ሰዋቡ የቢዕር ስም ነው ሁደይቢያ ማለት ቦታው ወደዛ ተጠግቶ በስሙ በቢዕሯ ተጠርቶ ነው አንዳንዶቹ ካነት فيها شجره حدباء በዛ ተጠርታ ነው የሚሉም ቢኖሩ እንግዲህ የሰበተው في الصحيح ውሃ ነበረ ቢዕር እዛ ላይ ውሃ ጠምጧቸው ነበር ብዙ ጊዜ ብለናል የጃቢር ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንኪናነት የሆነ ሰም አምጥተው እዛ ላይ ወስዳችሁ ትከሉ ብለው እንግዲህ ዱዓ አረጉ አላህ Subhanahu Wa Ta'ala ውሃውን ምን አረገው አበዛው አበረከተው ስለዚህ ሁደይቢያ የሚባል ቦታ ሱብሂን አሰገዱን على اثر سماء كانت من الليل እንግዲህ ከዝናብ በኋላ ሰማዕ ማለት መጠር ማለት ነው ይርሲል السماء عليكم مدرارا ከላይ ከዳመና ስለሚመጣ ሁሉ ማዕላክ ምን ይባላል ብለናል ሰማይ ይባላል ስለዚህ ከዝናብ በኋላ ያቺ ዝናብ ደግሞ በሌሊት የነበረች ሌሊት ዝናብ ሲጥል አድሮ እዛ ላይ ፈጅር አሰገዱ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም فلما انصرف ሰግደው ሲጨርሱ ሲያሰላምቱ አቅበለ على الناس ወደ ሰዎች ዘወር አሉ እንግዲህ ለዚህ ጁምላ እቺን ደሊል አርገው ኢማም አስገዶ ሲጨርስ ወደ ማእሙሞች ይዞራል በሚለው ባብ في كتاب الصلاه ዘግበውታል ቡኻሪ ይሄን ሐዲስ አሉ ያኛውን ወደፊት የሚመጣውን ደግሞ ለሱ ደግሞ استدلال ደሊል አርገው ደግሞ كتاب الاستسقاء ላይ ያመጡታል አሉ فقال نبياتنا صلى الله عليه وسلم زور قالوا بحالا منالو هل تدرون ماذا قال ربكم ጌታችሁ ምን እንዳለ ታውቃላችሁ ሆይ ጥያቄው ምንድነው ብለናል እንግዲህ አላህ ያለው እኮ የሚታወቀው አላህ በወህይ ያሳወቀው አካል ነው የሚያውቀው ያ ደግሞ ነብያችን ብቻ ናቸው ስለዚህ የጠየቁት ያውቃሉ ብለው አይደለም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱሐቦች እንደማያውቁ አላህ ምን እንዳለ እንደማያውቁ ያውቃሉ በጥያቄ መልኩ ያቀረቡት
ወደፊት የሚፈቱላቸው የሚነግሯቸው ነገር አውቃዕ في اذهانهم እንዲሆን ነው በደንብ በጥሞና እንደዚህ ጠይቀው ፈተውልናል ብለው በደንብ እንዲረዱት اسلوب من اساليب التعليم طيب ስለዚህ ይሄናሉ قالوا الله ورسوله اعلم ይሄ من ادبهم رضي الله عنه الله እነርሱ ያውቃሉኛ አናውቅም ይሄ الفقيه من التعليق ይኖራል مساله تفصيل ያስፈልገዋል ብለን مساله كونيه ከሆነ بعد موت النبي صلى الله عليه وسلم الله اعلم ብቻ ነው የሚባለው ብለን مساله شرعيه ከሆነ ከሞቱም በኋላ ቢሆን ምን ማለት ይቻላል ብለና الله ورسوله اعلم ይባላል ነብያችን صلى الله عليه وسلم المسائل الشرعيه بوحي الله ያሳውቋቸዋል ما ያውቁት ነገር مساله شرعيه የለም اما الكونيه طيب ስለዚህ በዚህ ተፍሲል ነው የምንጓዘው ጠቅለል አድርገው ፈቂ ከሞቱ በኋላ አይባልም የሚል ታዕሊቅ ይኖራቸዋል እሱ ተፋሲል ያስፈልገዋል قال ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ قال الله እንደ ሐላል اصبح من عبادي مؤمن بي وكافر اللهم ያለው ምንድነው ዛሬ ሌሊት አነጋ ከኔ ባሮች مؤمن هنا ينقال كافر هنا ينقال والذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن يزا حديث يزا آياقا ارتباط على الحديث فأما من قال مطرنا بفضل الله ورحمته بالله الرفات بالله زنتنا وزناب ياقننا ويالا فذلك مؤمن به يهكال بني أمننا وكافر بالكوكب بنجم دي بكوكب كدوان وأما من قال مطرنا بنوع كذا وكذا وهو محل الترجمة والشاهد الترجمة هنا فذلك كافر بي ومؤمن بالكوكب إيه بني كدوان بكوكب أمنوال بلو الله سبحانه وتعالى تناقروا بلو لصحابه التشاتشو نبيات صلى الله عليه وسلم تناقر إيه قالوا بها انقدي يعني أتخيل يلا ይሄንና አላህ Subhanahu Wa Ta'ala መጠርን ያላህን ኒዕማ ከአላህ ሌላ ወዳለ መነሰብ ምንድነው ኩፍር ነው ይሄ ነው ሙናሰባ ይሄንን እንግዲህ ባቡል ኢስቲስቃኢ ቢል አንዋ ሚለውን ባብ እዚህ في كتاب التوحيد ያመጡበት ሙናሰባው ይሄ ነው زيد بن خالد الجهني صحابي مشهور مات سنة 68 وقيل غير ذلك እንግዲህ እዚህ ላይ እሳቸው ዘንድ መሽሁር ሊሆን ይችላል 68 ላይ ነው ሂጅራው ላይ የሞተው ከዚህ ሌላም የተባለ አለ في سن وفاته وله 85 سنة ከዚህ እንግዲህ ሲናል ዊላዳውን እናውቃለን እድሜው ሲሞት የ85 ዓመት ነበረ قوله صلى لنا رسول الله صلى الله عليه وسلم أي بنا فاللام بمعنى الباء كلامه انغدي بمعنى الباء قال الحافظ وفيه اطلاق ذلك مجازا وانما الصلاه لله اصل صلاه مسجدوا بحقيقه اكو انغدي بتلي صلاه ማንኛውም ዒባዳ እኮ መቅቡል ሊሆን ስንት ሸርጥ አለው ብለና الإخلاص والمتابعة ስለዚህ እንግዲህ ሰላለና ማለት ለኛ ብለው ሰገዱ ማለት አይደለም ላሚቱ بمعنى الباء صلى بنا مالتنا قوله بالحديبية بالمهملة المضمومة حيث مالتنا وتخفيف يائها وتثقل بدي حديبية يائتو تخفف عليه فتحة بتشانو من وربات قالونا تشدد عليه مالو بدي جعران عليه يسمونون بياله جعران أن حديبية أهل الحجاز يخففوا الشوال أهل العراق من يرقوا الشوال بلنا يثقلوا الشوال والموضعان كلتاهما أو كلاهما في العراق وليس في الحجاز وليس في العراق سلازي تخفيفون قدي لغة أهل الحجاز نو سلتباله ولتم بوتاوج حجاز يالو سلوانو أهل مكة أدرى من بلنا بشعابها إلال يتخفيفون من نزاو دوم عندان دائماج
حديبية جعرانا خطأنا وملو مالو وينسب التخطئ إلى الإمام الشافعي رحمه الله الساتشو قليل نونجي لغة يأتم للتثقل تشلال يالو الشيخ عبد الرحمن قدين أكل عن غيره نومهن قرية على حدود الحرم وتسمى الآن الشميسي وكان فيها صلح الحديبية بين رسول الله صلى الله عليه وسلم والمشركين سنة 6 من الهجرة وكان هذا الصلح الفتح المبين فجعل من دون ذلك فتحا مبينا من قد في سورة الفتح على تتيقوا أو فتح هو يتملسوا كونوا تاركوا حرام عتقبوا عمرات تادركم زندروا تبلوا يتملسوا فتح نويس يبالوا فتح نوال فتح نوال يقول يا شباب درو طلعته هنا مشرك وده مسلم هيكر مسلم وده مشرك هيكر ترارقوا نبر يالله بسبب الصلح تقرروا دعوة لما أدرك من أغنيوا صحابه فرصة أغنيوا مسلمنا كودين الفطران يزا ጊዜ ስንት ሆነው ነው የመጡት ብለናል ያ ሸባብ ሷሃቦች ሌላ ቅሪት እንኳን ቢኖሩ 4 ወይ 5 ያንን ሱልህ ደግሞ ሷሃቦች አላፈረሱ ማን አፈረሱ ቁረይሾች አፈረሱት بعد سنتين እኮ ነው ይሄ ሱልህ ስምምነቱ ሰነተ ከም ነው እየተባለ ነው ሰነተ 6 ፈትሁ መካ ሰነተ ከም ዳዕዋ ባበር ስላገኘ በሁለት ዓመት ውስጥ فتح مكة سنتونه ነው የገቡት ብለናል يا شباب الصحابة 10,000 صحابة ስለዚህ ለዳዕዋ ሰዎች ይሄንን እኮ ያውቃሉ አህሉ الأهواء አህሉ البدع ብዙ ጊዜ ተንቢህ አድርጋለሁ ሙጅተማዑ እንዲሰማን አይፈልጉ ማህበረሰቡ እንዲሰማ አይፈልጉ ክልክል ነው ይላል ይለጥፋል مساجد كبار لا يدعى فيها إلى الله سبحانه وتعالى وده توحيد وده منهج دعوة ما أدرك كل إن المكاد هيتشال حق سلونا مالتنا ظاهرم سلونا هده نجا أنوار للتايو سلمت سبب من ديننا سوتش دينه الدين دين الفطر يقبلها معك كلله منامن كلله حرية بالسد دعاة مصلحون قالوا رسل منا بدن بيتردوا ማንም የሰማ ይቀበላል ስለዚህ ለዛ የሚያደርጉት ምንድነው ማን ያመጣል ሐጂዛል بينك وبين المجتمع አንደኛ ስም የማጥፋት ዲዓያ ይሰራል እንደዚህ ናቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ ተብለዋል الصادق الامين እያሏቸው ድሮ ነብይ ረሱል ሳይሆኑ ወህይ ሲወርድባቸው ቁሉ ላ ኢላሃ ኢላላህ ሲሉ እኮ ሳሂር ናቸው ያላል ካህን መጅኑን ተብለዋል አልተባሉም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄ የነሱ ሱና ነው የሙሽሪኮች ويحيونه زارم يعني سلزة على كل الأحوال صلح الحديبية فتح مبين يتبالوا النزهون يتبالونا ليلوش نقرن سلتكانوا بثنوا بسبب صلح الحديبية طيب قولوا على إثر بكسر الهمزة وسكون المثلثة على المشهور إثر تابلونا من نبابالو وهو ما يعقب الشيء إثر مالت انجدي عند النقر لتقو ميمتا مالت انجدي صلاة الصبح معنى لتقو متا زنابون انجدي قدم الصلاة جاءت عقبة المطر انجدي إثر مبالال هم علائي على من دين القرآن من قرأ على إثرنا وعلى أثرنا متقرد طه وما أعجلك عن قومك يا موسى قال هم أولئي من دين من الآية يا شباب المهم يفتنكت أن تودنا والناس مروق عيدا لميه وكان يبوها على عقيب يالو فالذين من قرأوا قراءة حفص على أثري ينيو سوية دقمو على المشهور بكسر الهمزة وسكون المثلثان إيه انقدي حديث لا يمالتاتشو كهونا نعم من حيث اللغة كهونا هلو مستوين نوم ببا إثرم مبالا ليلا من مبالا أثر مبالا قوله سماء أي مطر لأنه ينزل من السحاب والسماء يطلق على كل ما ارتفع قوله فلما انصرف أي من صلاته
صلاة سجدة እንግዲህ ሲጨርሱ أي التفت إلى المأمومين كما يدل عليه قوله أقبل على الناس ويحتمل أنه أراد الصلاة فلما انصرف እንግዲህ እንደውም ይሄ ነው ዋና መሆን የነበረበት ያኛው አቅበለ የሚለውማ ተክራር ይሆናል ስለዚህ فلما انصرف ዘወር ያሉ ጊዜ أقبل على الناس تكرار ነው የሚሆነው ስለዚህ እንصرف ያሰላመቱ ጊዜ ማለት ነው ከሶላታቸው ወደ ሰዎች ዘወር አሉ وقوله هل تدرون لفظ استفهام ومعناه التنبيه والتشويق يጨምራል صاحب القول المفيد ስለዚህ ያውቃሉ ብለው መልስ ተጠብቀው አይደለም እየጠየቁ ያሉት استفهام ማለት እኮ طلب الفهم ነበር አንተን ሲጠይቅ አንተ መልስ ይሄ አላባቢ አይደለም استفهام ሰዎችን ማነቃቂያና ተሽዊቅ ለማድረግ ነው وفي النسائي ألم تسمعوا ما قال ربكم الليلة بمل لفظ ورال في سنن النسائي طيب سنده صحيح رواه النسائي بجزءنا بصفحانه يعمطوت الجزء الثالث صفحة كمتو سلسارات اسكمتو سلسامست النسخة القديمة انقدي مايت وصححه الشيخ الألباني في صحيح النسائي አሁንም በጁዝ ነው የሚያመጡትና በصفحة አንደኛ 333 ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ዛሬ ሌሊት ምን እንዳለ አልሰማችሁም ወይ المهم ይሄም استفهامም እንግዲህ ቅድም እንዳልነው للتنبيه والتشويق وهذا من الأحاديث القدسية وفيه إلقاء العالم المسألة على أصحابه ليختبرهم ይቻላል ይሄም كتاب العلم بخاري እንግዲህ ابن عمر حديث امتتوا ان من الشجر شجرة لا يسقط ورقها نبئوني ما هي ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ መስአላ ያዙ ሷሃቦች ከዛፎች ሁሉ ዛፍ አለች ቅጠሏ የማይወርቅ አምሳያዋ እንደ ሙእሚን የሆነች ይቺ ዛፍ ማን ናት ጠየቁ አልጠየቁም ሷሃቦቻቸው ጠየቁ እንግዲህ فوقع الناس في اشجار الباديه وفي شجر الباديه الى ابن عمر راوي الحديث እኔ ግን ነخل እንደሆነች وقع في قلبي አወቅኳት ሳይ ቦታው እንግዲህ አባት አሉ እዛ ዑመር ከሳቸው ቀድሞ ደግሞ አቡበክር አሉ ያን የሚን ረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም اجلاء الصحابه استحي ابن عمر من الصغار ኮናቸው ብለናል ያሰባብ ሂጅራ ሲያደርጉ የ11 አመት ነበሩ ስለዚህ استحياء አርገው ሳይናገሩ ቀሩ የሚመልስ ጠፋ اختبار ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መለሱ ስለዚህ በዛ አይነት መልኩ ከሆነ አሁንም እኮ ፈተውታል አልፈቱትም ጥያቄው እንግዲህ اختبار ይቻላል ባይሆን ዝግ ፈተና መሆን የለበትም ይያልን ነው ክፍት ነው የሚሆነው የሚፈለገው ሰው መማሩ ነው እሱ እኮ ነው ተፈትናለህ ትጠይቃለህ ان اجابوا فبها ሁሉም ይጠቀማሉ አንደኛው ከመለሰ ካልመለሰ ዘግተው አጠፋ ተመልስላቸውና تفيدهم وان الله يحب المحسنين እንደዛ ነው የሚደረገው አሁን ፈተና ተጋለጠ አልተጋለጠ ምን አለ ምንም ላይ ያደርስ እኮ ነገር ምንም ማያደርስ ማለት የሚመልሰው ኮርጆ አጥንቶ የሚመልሳለ የለም ያጀባ ናድር ሊኖር ይችላል ሰርቆ እኮ ኮርጆ ሊኮራረጃሉ ያወራሉ ምን ይላል አንተ ከሽፍ ብታረጋው አይሻልም ከሚሰረቅብህ ሙሲባ እኮ ነው ለሁኩሙ ፈተና መጋለጡ ምንድነው ነው የሚባለው ያጀባ ፈሸል ነው ፈሸል አይደለም አንተ ራስህ ብታረጋው ግን طيب على كل الاحوال معلش ይሄንን ሲባል ደግሞ እቺ ሰው ያልተማረችም ይላሉ ሰዎች ናም አካዳሚ ያልተማርንም ولا نأسف عليه لا نأسف على التعليم هذا علم اطلاق ሲደረግ ብለናል كتابا وسنة وعند فقهائنا علم الشريعة علم الكتاب والسنة على فهم السلف الصالح ያኛውም فضلا ነው ማራለ ያለ ወቅት ያለው ይማራል لكن اهميه የሚሰጠው ለዕልም الشريعة ምንም ማያደርስ ሁሉም እኮ ያውቃል ቤት 10 ልጅ ቢኖር 10 ልጅ ይማራል ከ10ሩ አንድም አይወዘፉ ايش الفائده ያወጣውን አባቱ የከሰረውን እኮ 10 ሚዕሻሪ አይመልስም ለልዋሊደን ይመልሳል አይመልስም ነው አንተ 100 ሺህ 200 ሺህ ከፍለህ አስተምረህ ሊሆን ይችላል
በኋላ ተምሮ ዲግሪ ነው ምንድነው የምትሉት ማለሽ ይዞ ያንተኑ ጉርሻ ይጠብቃል። እሺ ፋይዳ ምን ፋይዳ አለ? ለአኺራ አልሆነ ለአኺራ አስለና አይሆን ለዱንያ ማልሆነ ማለሽ በምን ገብተን ይሄን ያልነው በሉግስ ይሄ ጥያቄ ይሄ ኡስታዝ መጠየቅ ይችላል አልሆንላቸው ሲል ባይሆን ምን ያደርጋል እያልን ነው ያጀባ እሱ ይፈታውና ያስጠቅማቸዋል። وفيه إلقاء العالم المسألة على أصحابه ليختبرهم. قوله قالوا الله ورسوله أعلم فيه حسن الأدب للمسؤول إذا سئل عما لا يعلم أن يكل العلم إلى عالمه وذلك يجب ما توقفهم يا شباب مثلنا لبمله أيون كاوك ملس كالاوك الله أعلم ويم دقمو على وكم. طيب وردهم هذا إنما كان يصح حينما كان الرسول صلى الله عليه وسلم في حياته الدنيا حاضر المجلس فإن الواجب رد العلم إلى الله ثم إليه، وأما بعد أن مات وفارق هذه الدنيا فلا ينبغي رد العلم إلا إلى الله وحده. فمن الخطأ استعمال الناس هذه الجملة الآن وقولهم الله ورسوله أعلم. يعني جملة دمدم عرقوا الفقيه صاحب القول المفيد علاቸው تفاصيل بلنا خلاصة ومقبيع ولا يقدم يتبالون. قوله أصبح من عبادي الإضافة هنا للعموم. يعني عبادة يا شباب عبودية مطلقة عبودية من دنا لنا خاصة أو نزل عبادي عمومنا يتفلقوا كلهم مالتنا دليل بدليل التقسيم إلى مؤمن وكافر كقوله تعالى هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن. سلسل انقدي أصبح حديث من دينه ملو من عبادي عمومنا يتفلق. قوله مؤمن به وكافر إذا اعتقد أن للنوع تأثيرا في إنزال المطر فهذا كفر قدم دالنا لأنه شرك في الربوبية والمشرك كافر. وإن لم يعتقد ذلك قد تأثير الله بتشانو كاله فهو من الشرك الأصغر لأنه نسب نعمة الله إلى غيره. يا الله نسقع ودليلا مخلوق مسخر ودهنا منهم علاقة يللو ما يتقم ما يقودا ودسوي الله سقع سلاش تقع كفر دونك. ولأن الله لم يجعل النوع سببا لإنزال المطر فيه يعني النوع الله سبحانه وتعالى زناب لما ورد سبب على رقوم وإنما هو فضل من الله ورحمة. زناب غيث يا الله فضل لنا يا الله رحمانه يحبسه إذا شاء وينزله إذا شاء. الله سبحانه وتعالى يفلق قزي يزال يفلق قزي أوردوال سببه نجم سبب عيد اللام سبب انقدي إيه قاعدة كلية إلال سبب لا قدري ولا شرعي يالهن النقر سبب يا رقاكال ارتكب شركا أصغر إلال قاعدة كنو ما يزم. الله سبحانه وتعالى لا قدرا ولا شرعا مكنايت على رقو النقر مكنايتنا كالك ارتكبت الشركة الأكبر من لا الأصغر الشركة الأصغر مكو خطر على يا شباب. الشيخ الإسلام ابن تيمية بيخالفوا كان ساتشو ملوت شرك أصغر كان بيون هاي مارن بلا دليل سيامتوا يا شباب بتاع مكو دقيق ناتشو في الاستنباط إن الله لا يغفر أن يشرك به نيالو على الإطلاق شركوا من على العالم أكبر أصغر سلالته باله أصغر بيون زوجت نومي قباو ميكاتتو سلالو شرك أصغر سبال استخفاف دان نار كبارنا كونجلوች ሁሉ ትልቁ ወንጀል እሱ ነው አስገሩ እንኳን ቢሆን እኮ እየተባለ እና ስለዚህ اعتقاد تأثير للنجم ካልሰጠ ይሆና ምንድን ይሆናል من الشرك الأصغر ይሆናል አሉ። معلش الزمن فات ቦታው ማቆሚያ እንኳን ባይሆን يقف እናረጋዋለን በሰማነው ምን ተጠቀም الله ያርገን نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك وأنعم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.